الله فرمائي ٿو، يا ايها الذين آمنوا، اي ايمان وارا، لا تدخلوا بيوتا غير بيوتڪم، اي مسلمانؤ! توهان جا گهر هن، توهان جي چادر هي، توهان جي چار ديواري آ، توهان جي ڀت آ، توهان جو ڪوٽ آ، توهان جي ڪنڌي آ، پر جي لٽڙي جو پردو رکيل هجي، پر خبردار! فرمائي ٿو، رب ٿو فرمائي ته ڪنهن به مسلمان کي ٻئي جي گهر ۾ وڃڻ جي اجازت ناهي. حتيٰ تستانسوا وتسلموا علي اهلها، جيستائين انهن کان موڪل گهرو، انهن کي پنهنجو تعارف ڪرايو، ٻڌايو ته مان فلاڻو آهيان، ۽ پوء هو جڏهن سمجهندو ته نه اهو پيء آ نه پٽ آ، ظاهر آ ته اجنبي ماڻهو آ، پردي وارو آ، ايتري قدر جو ڀاء، ڀاء جي گهر ويندو ته ڀاڄائيء جي منهن پوڻو نه ٿس، جڏهن پردو ڪرائي ڀاڄائيء پنهنجي گهر واري کي اندر ويهندو، تڏهن ڀاء، ڀاء جي گهر ۾ اندر اچي سگهي ٿو. هاڻي ٻڌايو ته اسان ڪاٿي بيٺا آهيون؟ پري پردي جي ڳالهه ۾ ڄڻ ته مسلماني آهي ئي ڪونه اسان وٽ. الله شل اسان کي پردو نصيب فرمائي. فرمايائون ته ٻين جي گهرن ۾ نه ويندا ڪيو جيستائين اجازت وٺو، اهو ڀلو اٿو ته جيئن توهان نصيحت وارا ٿيو. فان لم تجدوا فيها احدا فلا تدخلوا پر ڪو مرد ڪونهي گهر ۾ ۽ اندرئون موڪل نٿي ملي، فرمايو ته خبردار پوء اهڙي گهر ۾ وڃڻ جي اجازت ناهي. اسان وٽ ناني نوني جيڪا هوندي ڀڳو مونو سڀ ڪاهي پيس گهر ۾. نه ڪا حساب نه ڪا اجازت. عجب رنگ آ. ماڻهو مٽيون ڳنڍيندا آهن. سائين فلاڻو فلاڻي جو مائٽ آ. ماڻهو مان کي کوڙ ٻڌائين سائين ابا هي ڇا ڪير ڏسو ڪنهن جي گهر ۾ نڪتو. اري ڀا هي ڪير ٿيني؟ سائين مائٽ هين. ابا ڇا ٿئي مائٽ؟ ڀاء مائٽ. پيء مائٽ، پٽ مائٽ، چاچو مائٽ، مامو مائٽ، ماروٽ مائٽ، پڦاٽ مائٽ، سئوٽ مائٽ، ٺيڪ سائين، ماسات هجي، اهي مائٽ. هي جڏهن رشتي جو نالو ئي نه کڻي سگهي. ابا مائٽ جو اٿئي ته ٻڌاء ته سهي ته ان جو عهدو ڪهڙو آ؟ سئوٽ آ، ماسات آ، پڦاٽ آ، ماسو ماروٽ آ، ڇا ٿئي؟ ڀيڻيون اٿئي، سالو اٿئي، سهرو اٿئي، ڄاٽو اٿئي، عهدي جو نالو ئي ڪونهي، رڳو مائٽ، مائٽ جا ته ٺوڪي وچ گهر ۾ وڃي ويهاريس، پوء نياڻين سياڻين کي به هٿ ملائيندو، مردن کي به هٿ ملائيندو، زائفن سان به هٿ ملائيندو، پر جيڪڏهن ڪا حيادار نياڻي هڪڙي هٿ نه ملائيندي نه ته وري پوڙهيون سوڙهيون ٿڪ هڻندس ته اڙي هي فلاڻو ههڙو ويچارو آيو آ، تون هٿ نٿي ڏي. ابا! الله ٿو فرمائي ته النبي اوليٰ بالمؤمنين من انفسهم. وازواجه امهات لهم اي مؤمنؤ! دنيا جا جيڪي به ڪلمي وارا آهيو لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم فرض او ڪلمي وارؤ! هي نبي سهڻو توهان کي توهان جي جيء ۽ جان کان وڌيڪ ويجهو ۽ پيارو آهي ۽ نبي سهڻي جون بيبيون توهان جون مائر اٿو قيامت تائين ڪلمو پڙهندو ويندو نبي سهڻي جون بيبيون سڀ ان جون مائر ٿينديون وينديون. اهو نبي جيڪو اسان کي جان ۽ جيء کان وڌيڪ ويجهو آ، اهو ٿو سهڻو صلّي اللّٰه عليه وسلّم فرمائي ته جيڪڏهن منهنجي مٿي ۾ لوهه جو سوئو ڪير هڻي ته مان کي قبول آ، پر مان ڌاري عورت کي هيئن هٿ نه لائيندس. پوء ٻڌايو ته اسان ڪهڙي باغ جي موريون آهيون جو جيڪو به هوندو ته اسان وڃي پراين زائفن سان هٿ ملائينداسي، ڏسنداسي، کلنداسي، ڳالهائينداسي، ڪچهريون ڪنداسي، انهن گهرن ۾ ويهنداسي، انهن سان گڏ وڃي مانيون کائينداسي، وڃي راتيون رهنداسي انهن جي گهرن ۾. ڪاٿون جو دين، ڪاٿون جو ايمان، ڪاٿون جو اسلام، ڪجهه به ڪونه ٿو رهي، ادا ڀينگ ٿي ٿي وڃي. مان عرض ڪيان ته انهي پردي واري هڪڙي اسلام جي حڪم ٽوڙڻ جي پيون ائين سمجهو ته ملڪ کي باهه لڳي ٿي وڃي. الله جل اسان کي پردي ڪرڻ جي توفيق عطا فرمائي. ما كان لأهل المدينة ومن حولهم من الأعراب أن يتخلفوا عن رسول الله أن يتخلفوا عن رسول الله ولا يرغبوا بأنفسهم عن نفسه ذلك بأنهم لا يصيبهم ظمأ ولا نصب ولا مخمصة في سبيل الله ولا يطؤون موطئا يغيظ الكفار ولا يطؤون موطئا يغيظ الكفار ولا ينالون من عدو نيلا إلا كتب لهم به عمل صالح إن الله لا يضيع أجر المحسنين ولا ينفقون نفقة صغيرة ولا كبيرة ولا يقطعون واديا إلا كتب لهم الا كتب لهم ليجزيهم الله احسن ما كانوا يعملون وما كان المؤمنون لينفروا كافة فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم ولينذروا قومهم اذا رجعوا اليهم لعلهم يحذرون. صدق الله العظيم. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀ صلوات شريف پڙهو ابا. لائوڊ وارو خوش نه ٿيو انهي آواز تي تنهنجي ڪري اڃا پري ڪندومانس. با توهان کي خبر آهي ته مان کي آواز نه وڻندو آهي زوريء وات ۾ ويٺا مائيڪ هڻايو. ظاهر آهي توهان جي اشاري تي هن سوريو نه ڇو ڪيائين. هاڻي الله تو. الراحمين. الله سبحانه وتعالي پنهنجو ڪلام جو زمين تي لاٿو آ ته عزيزان گرامي انهي جو هڪڙو مقصد آ. ماڻهو الله جي قرآن کان غافل ٿئي اهو انسان جو وڏو ڏوهه آ. هر ڪنهن ماڻهو جو اصول آ ته بنا مقصد جي ڪو ماڻهو چئين آني جو ڪم به نه ڪندو آ جو چارانا اٺانا بنا مقصد جي خرچ ڪري. مان توهان کي ٻڌايان ڀلا ويندي ويندي رستي ۾ اٺانا ڪڍي ۽ هيئن زمين ۾ ڪير اڇلايون هليو ويندو يا پاڻي ۾؟ نه ڪندو. يا بلا وجه بزار جو وڃي شهر قمبر ته هڪڙو ڪوڪو اتون وتيون اچي، ڇا جي کان چوين ائين مڙئي وٺندو؟ نه وٺندو. پر جي هوندو، ڇا هي چين ڀت ۾ هڻندم، ڪا شيء ٽنگڻي آ، ڪنهن کي هڻڻو آ، تڏهن، باقي نه ته هڪڙو ڪوڪو به نه وٺندو. هي توهان پنهنجي ڳوٺ ۾ اڄ پنڊال هنيو آ. ائين ڪڏهن ڪڏهن دل گهرندي اٿو ته ائين رڳو پنڊال هڻي پلال وڇائي بتيون بتيون ٻاري وري پوء ختم ڪري ڇڏيون. ٻئي مهيني ٽئين مهيني کڻي ائين ڪندا هجو. ڪو لاء واعظ باعظ نه هجي ائين بس پنڊال ٺاهي وري ڊاهي ڇڏيون. ائين نه ٿيندو آهي. جڏهن اسان جو ٽڪي پئسي جو ڪم، روپئي سو يا هزار جو ڪم بنا مقصد جي نٿو هجي. ته ڄاڻڻ کپي ته الله وحده لا شريڪ له جيڪو لوح محفوظ مون پنهنجو ڪلام لاهي ۽ اسان انسانن جي وچ ۾ هي قرآن رکيو آهي اهو مقصد کان سوا ناهي. مقصد ڪهڙو اٿس؟ جي قرآن مجيد جي مقصد کي انسان سمجهيو ته ماڻهوء جو پنهنجو ڪم به سڌو ٿي ويندو پر جي انسان الله تعاليٰ جي قرآن کي مقصد نه سمجهيو نه ته پوء ماڻهوء جو پنهنجو مقصد به وڃائجي ويو. مقصد پنهنجو ڇا وڃائبس؟ انسان هن دنيا جي جهان ۾ پنهنجو پاڻ کي عزت واري بڻائڻ جي ڪوشش ڪئي آ پنهنجي خيال ۾. پوء هر ڪو ماڻهو پنهنجيء پنهنجيء روش ۾ عزت سمجهندو آ. ڪير ماڻهو سمجهندو آ ته جيڪڏهن مون کي ڀلا ڪپڙا پيل هوندا، پيرن ۾ جتي يا بوٽ خاصو پيل هجي، مٿي تي ڪو ٽوپ ٽوپي ڀلو پيل هجي ته پوء ماڻهو مان کي عزت وارو سمجهندا. ٻيو ماڻهو ڪو ڏسندو چوندو ته جيڪڏهن منهنجي جاء بنگلو سٺو ٺهيل هجي ته ماڻهو مان کي عزت وارو سمجهندا. ٽيون ماڻهو وري چوندو ته جيڪڏهن مون کي هتي 50، سئو، 200 ايڪڙ زمين هوندي ته ماڻهو مان کي عزت وارو سمجهندا. ڪو چوندو ته جيڪڏهن مان ڏاڍ ۽ طاقت رکي ڪنهن سان وڙهان، ڪنهن سان جهيڙو، ڪنهن کي دڙڪو، ڪنهن کي ڏنڊو، ڪنهن کي ڌڪ، ڪنهن کي چنبو هڻان، پوء ماڻهو مون کان لهرائيندا به خيال به ڪندا، سمجهندا ته ڏاڍو مڙس آ، پوء ماڻهو منهنجي عزت ڪندا. هر هڪ ماڻهو جو پنهنجو پنهنجو نظريو آ. مان سمجهان ٿو ته انهن پنجن ڏهن ماڻهن جا جيڪي ڳالهيون توهان کي مان ٻڌايون، هر ڪنهن سوچ ۽ نظريو پنهنجو پنهنجو رکيو. حقيقت ۽ واقعي کي ڏسون. ته ايا ماڻهن جي دل ۾. انهيء شيء سان عزت ٿئي ٿي. مان توهان کي پهريون ٻڌايو ته جيڪو ماڻهو سمجهندو ته منهنجا ڪپڙا ڀلا پيل هجن، بوٽ ڀلو هجي، مٿي ۾ ٽوپي ڀلي پيل هجي، ماڻهو عزت وارو چوندا. پر اهو ماڻهو هجي پهرين نمبر جو اخلاق ۾ لوگهو. ڪپڙا هجن سي اعليٰ قسم جا پيل، پنجين ڏهين پندرهين ويهين هزاري جي ڊريس هجي سڀا. پر اخلاق جو صفا ڪريل هجي، توهان عزت وارو سمجهندؤس؟ توهان چوندؤ ته وڏي عزت وارو ماڻهو آ. ٻيو ماڻهو جنهن جي لاء ٻڌايومانء ته جاء جڳهه بنگلو ڀلو هجيس پر چور آ، ڊاڪو آ. ان کي توهان عزت وارو چوندؤ ڀلي جاء جي ڪري. ٻاهرون جو مهمان توهان وٽ ايندو، يار هي بنگلو ڪنهن جو آهي؟ چيندو بنگلو ڀلو ٺهيل آهي پر مالڪ چور اٿس. تعريف اها ڪندؤ، ائين نه چوندؤ سائين وڏو اشراف ماڻهو آهي، ائين نه چوندؤ. سچو ماڻهو، صحيح ماڻهو اها ڳالهه ڪندو. ڪنهن ماڻهو جو هيئن جو ڏس ته زمين جو نمبر آهي تمام وڏو، بابا هي زمين ڀلا هڪ جهڙي سڌي لڳي پئي آهي، واهه جي پوک آهي، ڪنهن جي آهي؟ زميندار آ پر ظالم آ، راڄ تپائي ڏنو اٿئي. چوندؤس ته ماڻهو ڏاڍو ڀلو آ. اصل نه عزت نه ڪندؤس. پر اهي سڀ شيون هٽائي ڇڏ. هڪڙو تنهنجي شهر جو غريب ماڻهو آ. پر اهو ماڻهو ڳالهه جو سچو آ. حياء جو اچو آ. اخلاق جو صفا سون جهڙو آ. امانت وارو آ. خلق خدا سان پنهنجي غريبي حال ۾ هڏ ڏوکي ۽ همدرد آ. پر لٽڙا ڪپڙا ميرا اٿس. جتڙي به سڌي ڪونهيس. ٽوپي به ڇڪلڙي ڦاٽلڙي مٿي ۾ پيل اٿس. ممڪن آ ته ڪپڙا چتي لڳل به هجي ڪاٿو ڦاٽل به هجن. ماڻهو جيڪڏهن توکئون ڪير پڇئي کڻي ته يار هي ڀلا فقير ڪهڙو آ چوندا ماڻهو اهو ميرڙو نه ڏسجانء پر ماڻهو معتبر اٿئي. مان سمجهان ٿو ته ايمان جي شاهدي اها آهي، جنهن کي دنيا عزت وارو سمجهيو ڪنهن ماڻهوء ته اهي دنيا وارا ان کي عزت وارو نٿا چون. ڪنهن ڪنهن ٻئي شرط سان پاڻ کي عزت وارو سمجهيو، خلق خدا جي ان کي عزت وارو نٿي چوي. قارون جي دولت ڏسي ماڻهو ان وقت جا حضرت موسيٰ عليه السلام جا امتي، تمنائون سڌون پيا ڪين ته يار انه لذو حظ عظيم يار وڏو بخت وارو آ. تعريف ڪيائون قارون جي، ٻين چيو ته اڙي سڻائي ٿيو نه چئو، بي فرمان آ الله جو، ٽڪو نه ٿو لهي. وري ٻين چيو ته مار ڀيڻسان اهڙي دولت اسان کي به جيڪر هجي ها. سون جو ڪڍائين نه ٻاهر ته سون جا دڙا ٿي ويا دڙا. جيئن ڏٺو اٿو نه سيلر تي ٻورين جو دڙو دڙو هڻندا آهن، ان جي ٻورين جو ڍير ڪرائيندا آهن، ائين سون چانديء جا دڙا ڪري ان جي مٿون چڙهي بيٺو. پوء دنيا وارا ماڻهو جو ڏسن پيا چون ته ڪاش جو اسان کي به اهڙو سون هجي ها سائين اسان به اهڙا وڏا ماڻهو هجون ها. ٻيا جيڪي وري سياڻا ماڻهو هئا، جن وٽ الله جي نبيء جي تعليم هئي، اهي پيا چون ته ويڪ ثواب الله خير لمن آمن، جيڪو الله ڏي مؤمنن کي اهو ڀلو اٿو، هن دنيا ڏي اک اصل اک نه کڻو، ڇو ته اهي بي فرمان ماڻهو هئا. پر جن ماڻهن قارون جي دولت ڏسي، فرعون جي بادشاهي ڏسي، ابو جهل جو ڏاڍ ڏسي، ابو لهب جو حسن ڏسي، انهي کي عزت وارو سمجهيو هو، تيسيتائين انهن کي ڳالهه دل ۾ نه پئي آهوڙجي، جيسيتائين فرعون کي درياهه ۾ ٻڏندي ڏٺئون، جاٿئون موسيٰ عليه السلام غريب جماعت سميت ٽپي آيو، انهن جو پير به نه پسيو، فرعون ٻڏي ويو. پوء چيائين، يار باهه لڳي انهيء بادشاهيء کي، بادشاهيء ته هن کي نفعو ئي نه ڏنو، تنهن کان اهي غريب ڀلا، غريب درياهه جي ڪناري تي بيٺا ته الله تعاليٰ پاڻي مٿي ڪرائي ڇڏيو. ابا ايڏو ڪم ڪنهن جي عزت جي ڪري ٿيندو، بيعزتيء سان ٿيندو. پاڻي هي اڀو ٿي وڃي ۽ توهان کي وچئون دڳ ملي گهٽيء وانگر، پاڻي ۾ گهٽي ٺهندي آ. قرآن مجيد ٿو چوي، الله ٿو فرمائي ته اضرب بعصاک البحر، اي موسيٰ پنهنجي لٺ ته هڻ درياهه ۾، هنئين جو ته فانفلق، او درياهه چيرجي پيو، فڪان ڪل فرق ڪالطود العظيم، هر حصو ائين ٿي ويو ڄڻ پهاڙ ٿي ويا پاڻيء جا مٿي، هيٺئون رستو سڪو. هاڻي ٻڌاء ته عزت انهي کي چئبو آهي يا بادشاهي فرعون واري کي چئبو آهي؟ پوء انهيء مان موسيٰ عليه السلام ٽپي ويو، جڏهن فرعون آيو ته غڙپ، ختم، فادرڪه الغرق فڪان من المغرقين، گهوتو جو آيس ته ٻڏي ويو. پوء ماڻهن چيو، يار ڏسي وڄي ئي وياسي، ڀرسان جي فرعون سان گڏ هجون ها ته هڙ هلي وڃي ها. او اهي ماڻهو جيڪي دنيا ڏسي سڌون ڪندا آهن. قارون تي به ماڻهن سڌون ڪيون هون. پوء قارون وڏي دولت ۽ ملڪيت وارو هو. ماڻهن چيو ته جيڪر اسان کي به الله اهڙو ڏي. ٻين چيو ته ڀيلي الله جي ڏني تي صبر شڪر ڪيو. هن ڏي هن جي دولت نه ڏسو. الله جي نبيء چيو اٿس زڪوات ڏي. چي ته نه بابا الله جو ڇا وڃي منهنجي ملڪيت ۾، ايڏو بي فرمان آ، تنهن جي ڪري هن تي سڌون نه ڪيو. پر ماڻهن کي اڃا ڳالهه سمجهه ۾ نه پئي اچي. پوء الله ٿو فرمائي ته اسان هن دولت سميت ابا سڪيء زمين ۾ ماڻهو ٻڏندا آهن. تارو ماڻهو ته درياهه مان به تري ويندو آ، پر هن کي الله سڪيء ۾ ٻوڙي ڇڏيو. رب ٿو فرمائي ته ڏيو احوال، ڪو اٿس هاڻي مدد ڪرڻ وارو؟ اٿس ڪو ٻانهن کان وٺڻ وارو؟ ڀلا ڪو روئڻ وارو اٿس مٿئون؟ فما بڪت عليه السماء والارض، رب ٿو فرمائي ته نه زمين دانهن ڪئي نه آسمان ڳوڙهو ڳاڙيو، سائين اهڙو منهنجو سيٺ گم ٿي ويو، الله ٿو مت گم ٿي ويو. هاڻي ٻڌاء ته ان کي عزت چئون؟ الحمدلله تون اسان سڪيء تي ويٺا آهيون، پاڻيء ۾ گهمندا آهيون، ڪڏهن ڪڏهن وڏو پاڻي هوندو آهي ته تري نڪري ويندا آهيون، تنهنجي اسان جي الله عزت ڪئي آهي، ان قارون جي ايتري عزت ڪانه هئي. سمجهه ته دنيا ۽ دولت عزت جو باعث ناهي. فرعون جي بادشاهي به عزت جو باعث نه ٿي. وري سائين اچ هيٺ ابو جهل وڏو ڏاڍو زبردست مڙس، کوڙ جوان عرب جا سو ماڻهو تلوارن سان گڏ ڪري ته حضور صلي الله عليه وسلم جن کي ڌڪ ڌڪ هڻي شهيد ٿا ڪري چئون. الله اڪبر پهلوان پر مٿين درجي جو پهلوان. ٺڪاء جو بدر ۾ ٿي ويو ته ننڍڙن ٻارڙن جي تلوارن، هيترڙا ڇوڪرڙا ها، هي جيئن ننڍڙا ڇوڪر ٿيندا آهن 12 13 14 سالن جا، ٻه ڀائر ها، وڃي تلوارون جو هنيونس ته ڊاهي وڌئونس پهلوان کي وچ فوج ۾. رت ۾ ڳاڙهو مٽيء ۽ رت ۾ پيو تڙپي هيٺ. حضور صلّي الله عليه وسلّم جن مرڻ کان پوء ڇڪائي کڏ ۾ اڇلرايس. فرمايائون ته اها کڏ جيڪا آهي قليب بدر، بدر جي کڏ، اها ان جي لاء هتي هينئر جهنم جي عذاب جو نمونو بڻي بيٺي آهي. عزت نه ٿي. ابو لهب جنهن کي ماڻهو حسن جي ڪري باهه جي ڄڀي چوندا ها. باهه جي ڄڀي نه ڦڪي ڳاڙهي نڪرندي آهي مٿي، ائين چهرو هو، ائين ڦڪو ڳاڙهو هوندو هوس. پوء چوندا هئس ته ڄڀيء وارو ڄڻ منهن ۾ باهه جون ڄڀيون ٿيون ٻرنس. الله سبحانه وتعاليٰ فرمايو ته تبت يدا ابي لهب و تب، ابو لهب پاڻ به هلاڪ ٿئي، ان جا هٿ به هلاڪ ٿين. ما اغنيٰ عنه ماله وما ڪسب، نه مال نه ملڪيت نه دولت ڪا شيء فائدو نه ٿي ڏيس، سڄو تباهه ۽ برباد ٿي ويو. هاڻي ٻڌاء ته ان کي عزت چونداسي؟ نه چئبي. پوء ٻئي پاسي ڏي اچ هاڻي. دنيا، دولت، بادشاهي انهن سڀنين کي ذليل ٿيندي ڏٺوسي ۽ انهن جي ڪا حمايت نه ڪيئي. اتئون تو مسلمان تو اسان کي هي نظريو وٺڻ کپي ته دنيا هجڻ عزت جو باعث ناهي، وڏا لٽا ڪپڙا اچا هجڻ عزت جو باعث ناهي. فرعون جي وار وار ۾ هيرا پيل هوندا ها با. پوء هاڻي ٻڌاء ته عزت ڪانه ٿي نه؟ ۽. ابو جهل جي حڪم تي حضرت بلال جهڙن کي سٽي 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 بيهوش ڪري ڇڏيندا ها. بي بي سميه کي اٺن ۾ ٻڌي چيرائي ٻه اڌ ڪرائي ڇڏيائين ۽ پوء نبي صلي الله عليه وسلم جن ٿا فرمائن حضرت عمار بن ياسر کي صبرا يا آل ياسر فان موعدڪم الجنه او عمار بن ياسر جي اولاد عمار بن ياسر اولاد توهان صبر ڪيو الله توهان جو انجام جنت ڪري ڇڏيو آهي. نبي سهڻي صلّي الله عليه وسلّم جن هن کي مبارڪ ٿا ڏين. عزت وارو ته اهو ٿيو نه. نبي انور صلّي الله عليه وسلّم جن جي زماني ۾ حضرت بلال کي هيڻو سمجهندا ها، ڪمزور سمجهندا ها، ٻانهو هو ويچارو، مارائي مارائي ناڙ ڪندا ها، رسو ڳچيء ۾ وجهرائي ڪهلرائيندا ها، پر نبي صلّي الله عليه وسلّم جن وٽ تمام وڏي عزت هوندي هيس. جڏهن حضور صلّي الله عليه وسلّم جن معراج تي ٿا وڃن ته جنت ۾ گهمن ٿا، جبرائيل گڏ جيئن اردلي گهمندو آهي گڏ گهمندو ٿو وتي. پوء اتي ڪنهن جي پير جو کڙڪو ٻڌئون، جيئن هڪڙو ماڻهو بنگلي ۾ گهمي ته آواز اچي. جبرئيل هي ڪير آ؟ چيائين سائين ٻيو ڪوئي ڪونهي، بلال اٿيو آ مڪي شريف ۾ تهجد پڙهڻ ٿو وڃي، الله ان جي پيرن جو کڙڪو جنت ۾ ٿو ٻڌائي. هاڻي ٻڌاء ته عزت ابو جهل کي ٿي ڪين حضرت بلال کي ٿي؟ منهنجا ادا! اتئون توکي سمجهڻ کپي، هتي موسيٰ عليه السلام کي عزت ٿي، نمرود جي مقابلي ۾ ابراهيم عليه السلام کي عزت ٿي، قارون تباهه و برباد ٿي ويو، موسيٰ عليه السلام جي راڄ کي عزت ٿي، فرعون درياهه ۾ لڙهي ويو، موسيٰ عليه السلام جا غريب امتي عزت وارا ٿي ويا، حضرت بلال جو کڙڪو جنت ۾ ٿو ٻڌي، ابو لهب ۽ ابو جهل ٻئي جهنم ۾ ٿا سڙن. سمجهڻ کپي ته عزت هن ۾ ٿئي. ان العزة لله ولرسوله وللمؤمنين هن قرآن ۾ الله ٿو فرمائي ته عزت الله وٽ آ، عزت رسول الله کي آ، اهو ورهائي ٿو، جيڪو نبي سهڻي جي آڏو هٿ جهلي عزت وٺندو، عزت انهي مؤمن کي ملندي. الله شل اسان کي انهي عزت جو حصيوار ڪري. هي قرآن شريف مان ان جون ڪجهه آيتون توهان جي آڏو پڙهيون. الله تعالي شال اسان کي ان قرآن سميت سڀ ڪجهه سمجهڻ ۽ انهي تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله ٿو فرمائي ته يا ايها الذين آمنوا اتقوا الله يا ايها الذين آمنوا او ايمان وارؤ الله انسانن سان ڳالهايو پوء رب سبحانه وتعالي وري انسانن منهن ڇڏي مؤمنن سان ڳالهايو اهي ڪهڙا جيڪي چون لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم ابا اهو ڪلمي چوڻ وارا وڏي دنيا رهيل اٿو نٿا چئي سگهن. انگلينڊ گهم، آمريڪا گهم، جرمني گهم، آسٽريليا گهم، دنيا جا ڪيئي ڪافر ملڪ گهمي آ نه، انهن کي ڪلمي چوڻ جي طاقت ناهي. تون اسان هن واليء ڏني کوسي ۾ ٻهراڙي ۾ ويٺا آهيون، الحمدلله پلال تي ويٺا آهيون، پر چئي سگهون ٿا لا اله الا الله محمد رسول الله. جڏهن اهو ڪلمو تو ادا ڪيو نه، الله سائين تنهنجو نالو ورتو مؤمن، پوء هاڻي رب هن قرآن ۾ توسان ٿو ڳالهاوئي. هاڻي ٻڌاء ته عزت وارو تون آن ڪين ڪافر آ؟ مؤمن عزت وارو آ، الله توکي عزت وارو ڪيو آ، پر هاڻي. هڪڙي غلطي ۽ غفلت آهي ابا. فوجي هجي، جنهن فوجيء کي ڊريس به هجي ڀلي، بوٽ به هجيس عاليشان، جو جهرن جهنگن ۾ لاهه، برف ۾ لاهيس، باهه تي هلائيس، ڪنڊن جي مٿون ٽپي وڃي، نانگن بلائن جي مٿون ٽپي وڃي، پر انهي بوٽ ۾ ڪجهه به نه لڳيس. وري ٽوپلو به اٿس عاليشان، جنهن ۾ گولي به ڪو هڻيس ته نٿي ٽپيس، رائفل به اٿس ڀلي. هاڻي ٻڌاء ته انهي فوجيء سان سڄو ڳوٺ جيڪڏهن هجي ته منهن ڏئي سگهندو؟ نه ڏئي سگهندو، ڇو ته ماشاء الله پوري ڊريس ۾ آ. پر اهو فوجي پنهنجي رائفل به اڇلي اچي، بوٽ به لاهي اچي، ٽوپلو به لاهي اچي، ڊريس به لاهي اچي. هاڻي ٻڌاء ته پوء هاڻي ڳوٺ جا ڪتا به ڊوڙائيندا نه انهي کي. مسلمان آهيون، عزت وارا آهيون، پر عزت وارو سامان جيڪو الله تعاليٰ هن قرآن ۾ ڏنو آ، مسلمان تنهنجي ۽ اسان جي زندگيء تي افسوس اهو آ جو اهي عزت جا ٽپڙ اسان ٻاهر اڇلي آيا آهيون. الله چوندو انما المؤمنون الذين اذا ذڪر الله وجلت قلوبهم مؤمن جي صفت اها آهي ته الله جو نالو وٺ ته مؤمن جي الله تعالي جي محبت ۾ دل جذبو کائي واذا تليت عليهم آياته زادتهم ايمانا ۽ وٺي جو قرآن پڙهي ٻڌائيس ته ايمان وڌيس هاڻي الله جو نالو آهي آذان ۾ آذان ايندي آهي ته اسان جا سڀ مسلمان دل ۾ ڪانڊار ٿيندي اٿن جو الله جو سڏ ٿيو آهي هلون مسجد ۾ چار ڪراڙا ايندا، هڪ ٻه ٻيو ڪو ايندو جن کي الله هدايت ڪئي هجي، باقي ڊيٻڪي وڄي ته اتي مسلمان جمع، گڏهه جي گوء تي مسلمانن جا ڪٽڪ، شهر ۾ بزارين ۾ ڏس ته، گندگيء ۾ ڏس ته، هوٽلن جي ٽي وي ۽ فلمن تي ڏس، موبائلن تي ڏس ته رات جو اڍائي اڍائي ٽين ٽين بجي ناليء جي مٿئون مسلمان جو ٻار ويٺو ٿو موبائل ڏسي، انهي جي لاء ٽائيم اٿس پر جڏهن الله جو نالو مسجد مون ٿو اچي الله اڪبر الله اڪبر جو آواز حي علی الصلوة نماز تي اچ حي علی الفلاح ڪاميابي هتي اٿئي اچ انهي الله جي قرآن تي اعتبار نٿو ڪري ٻڌاء ته پنهنجا عزت جا ٽپڙ اڇلي آيو نه ٻاهر. اها غفلت ٿئي منهنجا ادا مسلمان ڀاء ۽ منهنجي مسلمان ڀيڻ ۽ نياڻي اها عزت ٿئي الله جي نالي ۾ جيڪڏهن مسلمان مرد ۽ انهي کي وٺي اپنائيندو الله جي آذان تي جيء چئي الله جي سڏ کي ڀڳو ايندو الله ٿو فرمائي ته مؤمن اهي آهن جڏهن دعو الي الله ورسوله الله الله جي رسول جو سڏ ٿئي ان يقولوا سمعنا سائين ٻڌوسي واطعنا حاضر اسان اکيون پير ڪري اچي ٿا پهچون منهنجا رب. الله ٿو فرمائي ته اهي ماڻهو هدايت وارا ٿئي اهي ئي ڪامياب ٿئي. الله شل اسان کي هدايت ۽ ڪاميابي نصيب فرمائي. سامان پيو آ، آهيون فوجي، ڊريس به آهي، بوٽ به آهي، هٿيار به آهن، گولين کان بچڻ واريون جيڪيٽون به آهن، پر اهي ٽپڙ سڀ اسان مسيت ۾ اڇلي ۽ وتون ٿا شيطان جي پويان ڊڪندا. پوء ٻڌاء ته هاڻي اسان کي دشمن هٿن سان پڪڙيندا نه؟ الله شل اسان کي سمجهه نصيب فرمائي. عزم ڪيو ته انشاء الله اسلام جي هڪ هڪ حڪم کي هنن اکين تي رکنداسي، الله تعالي جي هڪ هڪ حڪم کي، نبي سهڻي جي هڪ هڪ فرمان کي دل سان مڃي ان تي عمل ڪنداسي. الله ٿو فرمائي ته اولئک علي هدًي من ربهم اهي هدايت وارا اٿئي واولئک هم المفلحون رب هن قرآن جي ٻي سورت جيڪا الحمد کان پٺيون آ بقره ان ۾ رب مبارڪ ٿو ڏئي ته توهان ڪامياب آهيو. يار اهڙي مبارڪ ڪنهن کي ملندي؟ امتحان ۾ ڇوڪرو ويهندو، پوء امتحان ڀلو ڏيندو، پوء ماستر پرچو ڏسندا، پوء چوندا ته پاس يا ناپاس. الله پهريون ٿو ٻڌائي ته الله تعاليٰ ٿو فرمائي ته الف لام ميم ذلڪ الڪتاب مان قرآن موڪليو ٿمانو. ذلڪ الڪتاب لا ريب فيه هن ۾ شڪ شبهو ڪونهي. هدًي للمتقين جنهن جي دل ۾ به الله جو خوف هوندو، هن قرآن جي دامن پڪڙيندو ته ان کي واٽ وٺائيندو. سائين اهي ڪهڙا؟ فرمايو ته الذين يقيمون الصلوة جيڪي نماز قائم ڪندا، يؤمنون بالغيب اڻ ڏٺي تي الله کي مڃيندا، ويقيمون الصلوة ۽ نماز قائم ڪندا، ومما رزقناهم ينفقون ۽ پنهنجي مال مئون حصو الله جي نانء تي خرچ ڪندا، زڪوات خيرات ۾. والذين يؤمنون بما انزل اليك جيڪو تو تي قرآن آيو آهي ان سڄي قرآن کي مڃيندا وما انزل من قبلك تورات، انجيل، زبور اڳ ۾ جيڪي دائود عليه السلام تي، موسيٰ عليه السلام تي، عيسيٰ عليه السلام تي آيا سڀ برحق هن پر اسان مڃي عمل ڪنداسي هن قرآن مجيد تي. الله ٿو فرمائي ته اولئک علي هدًي من ربهم اهي ئي ماڻهو هدايت وارا اٿئي واولئک هم المفلحون اهي ئي ڪامياب اٿئي. وري اڃا اڳتي ٻي جاء تي الله سبحانه وتعاليٰ فرمايو، سورة مؤمنون، ارڙهين سيپاري جي منڍ ۾، رب سبحانه وتعاليٰ ٻانهي مؤمن سان ڪيتري محبت ٿو ڪري. ابا، توهان جي ڳوٺ جو هڪڙو ماڻهو، هاڻي هن زماني ۾ ته اڄڪلهه موبائل ٿي وئي آهي، پراڻي زماني ۾ خط کان سوا ڪجهه نه هوندو هو. ٻهراڙين ۾ فون به نه هوندي هئي تار واري. خط جڏهن اچي، سو به شهر اچي، هيڏي ٽپال نه ايندي هئي. ڪو ويندو شهر ته ڪنهن دڪان تي خط ايندو، پوء ڪڏهن اٺين ڏينهن ڪڏهن ڪه پندرهين ڏينهن هتي اچي خط پهچي. پوء هاڻي انهي جي مبارڪ پهتي. پر انهي وچ ۾ هڪڙو همراهه اچي نڪتو. ڪاٿي ڊيوٽيء تي آ، ڪاٿي نوڪريء ۾ آ، ڪاٿي فوج ۾ آ، ڪاٿي پوليس ۾ آ، ڪاٿي ڪنهن محڪمي ۾ آ. هتئون توهان جي ڳوٺ جو ماڻهو، ادا هي فلاڻو ڪاٿي آ؟ عبدالله. چيس سائين عبدالله ويو آ پنهنجي ڊيوٽيء تي. آهي هن والي ڏني ڳوٺ جو، ڪاڏي؟ چي ڪراچيء. ويو جو ڇاهي ته پويون پٽ ڄائو اٿس. خبر ڪونهي مالڪ کي، فون به ڪانهي، تار به ڪانهي، خط به ڪونهي، ڪيئن ٿئي خبر؟ وئين جو تون قمبر ته هو ڪوچ مون لٿو، گاڏيء مان جو لٿو ته توسان مليو. ادا پري کان ڏس مبارڪ هجئي، مبارڪ هجئي. اڃا هتون هوترو پري بيٺو آ. ڇو ٿو تون خوشيء مون مبارڪ ڏينس؟ ڇو جو تنهنجي هن عبدالله سان محبت آ. توکي خبر آ ته ڳوٺ پٽ ڄائو اٿس، هي ٻاهرون ٿو اچي، هن کي پتو ناهي، ڇو ته ڪلهي ۾ ٿيلهو پيو اٿس، لٿو آ هاڻي گاڏيء مون. تون خوشيء مون مبارڪ ٿو ڏينس، ڇو جو تنهنجي هن سان محبت آ. چاهين ٿو ته تڪڙ ۾ مبارڪ ڏيانس. هو چوندو، ادا خير مبارڪ، ڇا ته آهي؟ بابا توکي پٽ ڄائو اٿئي، مٺائي کاراء. هاڻي اها محبت ۾ ٿيندي آ، اڳ ۾ مبارڪ پوء ٻڌائبي آ ڳالهه. هاڻي رب سائين ٿو فرمائي ته قد افلح المومنون مومن ڪامياب ٿيا. مبارڪ ڏني. ڳالهه ته ڪونه ٻڌائين ته ڇا ٿي، اسان جا افعال ته اهڙا آهن جو اسان کي پاڻ کي ٿا سوچن ته انهيء افعالي ڪيئن ڪامياب ٿينداسين. الله ٿو فرمائي ته مبارڪ ٻڌو ته سهي. الذين هم في صلاتهم خاشعون اهي مؤمن مبارڪ جي لائق آهن، اهي ڪامياب ٿي ويا جيڪي عاجزي سان نماز ٿا پڙهن. والذين هم عن اللغو معرضون بيهودگيون، بڇڙايون، راڳ، گانا، ناچ، گندگيون، ميليون، ملاکڙا، ڪتا، ڪڪڙ ويڙهائڻ انهي کان پاسي آهن. اهي مؤمن ڪامياب ٿي ويا. والذين هم للزڪاة فاعلون الله جي نانء تي پنهنجي مال مون زڪوات خيرات ڏيندا آهن. والذين هم لفروجهم حافظون غيرتمند آهن بيغيرتي جهڙو ڪم نه ڪندا آهن. پنهنجو ننگ، پنهنجي اگهڙ، پنهنجي حفاظت ڪان پاڻ ڪندا آهن، پنهنجي ٻچڙن جي حفاظت پاڻ ڪندا آهن. سوال ئي ناهي جو ڪڏهن هيئن اک جي پڇڙي سان ٻئي ڪنهن جي گهر، ڪنهن پردي، ڪنهن ديوار، ڪنهن لوڙهي ڏي تڪين. الله ٿو وندي انهن مؤمنن کي مبارڪ ڏي، توهان ڪامياب ٿي ويؤ. والذين هم لاماناتهم وعهدهم راعون پنهنجي امانتن کي به سنڀاليندا. امانت رک، سوال ئي پيدا ناهي، بک مرندو پر پرائي امانت کي هٿ نه لائيندو. ڪنهن سان واعدو ڪيئي، سر لهي وڃي پر واعدي تون نه ڦرندو، ڇو ته سچا مؤمن چين، ماڻهو ڏاڍو ڀلو اٿئي. واعدي جو ڪوڙو، امانت جو ٺڳ، ان کي ڀلو ماڻهو چوندين؟ ڀلي امير هجي، نه چوندين. الله اهي عزت واريون ڳالهيون ٿو ٻڌاوي، جيڪي مان توهان کي شروع ۾ ٻڌايون ته هنن ماڻهن کي توهان عزت وارو چئي سگهو ٿا. پنهنجي واعدن جي سنڀال ڪندا آهن. وري ٿو الله فرمائي ته پنهنجي نمازن جي حفاظت ڪندا آهن. اهي ئي ٿئي وارث جن کي مان جنت ورثي ۾ ڏيندومان. مبارڪ هاڻي ٿو الله ٻڌائي. پهرين چئي ٿا مبارڪ هجئي. چيس جي سائين خير مبارڪ ڇا تي؟ الله ٿو فرمائي ته نماز تي، تنهنجي حفاظت و پرهيز تي، تنهنجي زڪوات تي، تنهنجي غيرت تي ۽ تنهنجي نماز جي پابنديء تي، تنهنجي واعدي جي وفائيء تي، تنهنجي امانت تي، تنهنجي واپاري سچي هجڻ تي، تنهنجي امانتدار ڪڙمي هجڻ تي، تنهنجي ڀلي ملازم هجڻ تي، تنهنجي ڀلي دوست هجڻ تي، تنهنجي ڀلي پاڙيسري هجڻ تي، رب ٿو فرمائي ته توکي مبارڪ اٿئي، سائين ڇا ڏيندين؟ فرمائي ته جنت ڏيندومانء. هاڻي ٻڌاء ته عزت انهي جي ڪه نه ڪافرن جي؟ الله شل اسان کي عزت جي لائق ڪري. سو عزيزؤ! تڏهن الله ٿو فرمائي ته اي ايمان وارؤ! اسان چيوسين جي منهنجا رب! ڪلمو پڙهيوسين ته هن سڏ جي لائق ٿياسين. ابا باگڙي يا ايها الذين آمنوا او ايمان وارا! باگڙي ڪن ڏيندو؟ ان کي چوندي او باگڙي! چوندو جي. ٺيڪ يا منهن ڏيندو؟ ڀيل هوندو، باگڙي هوندو، غير مسلم ايندا آهن نه ڀا ڪمي ڪاري پنڻ سنڻ. هاڻي جيڪڏهن انهي کي تون مسلمان چوندين ته توکي جيء نه ڪندو. پر جي مسلمان کي تون مسلمان چوندين ته پنج باگڙي بوٺا هوندا پر ادا توهان مون مسلمان ڪهڙا آهيو؟ ته اهي مسلمان هيئن منڍي ڪندا. الله ٿو فرمائي ته او ايمان وارؤ! سڀ عهد ڪيو ته اسان چئون ٿا جيء منهنجا رب، اسان تنهنجي سڏ تي جيء ٿا چئون. الله شل اسان کي ظالم مردي جيء ڪرڻ جي توفيق عطا فرمائي. رب ٿو فرمائي ته اتقوا الله، ايمان وارا، الله کان ڊڄو، وڪونوا مع الصادقين، هميشه سچ جو ساٿ ڏجو، ڪوڙ جا ساٿي ڪڏهن نه ٿيو. ڪفر ڪوڙ ٿو، بي نمازي ڪوڙ ٿو، ٺڳي ڪوڙ ٿو، ڌوڪو ڪوڙ ٿو، بي حيائي ڪوڙ ٿو، بڇڙائي ڪوڙ ٿو، بيغيرتي ڪوڙ ٿو، گار گند ڪوڙ ٿو، گلا غيبت ڪوڙ ٿو، سچ، حياء، ايمان، اخلاق، محبت، الله جي فرمانبرداري، الله جي رسول جي فرمانبرداري. رب ٿو فرمائي ته اهي شيون ڌار، پوء تون مبارڪ جي لائق آهين. الله ٿو فرمائي ته مديني منوره جا ماڻهو ڪيترا ٻهراڙي جا رهندڙ نبي صلي الله عليه وسلم جن جي سڏ صلح ۾ جنگ جهيڙي ۾ جهاد ۾ جاٿي پنهنجو سر تريء تي کڻي بيهبو تلوار کڻي وڃبي هئي هاڻي بندوق وارو زمانو ناهي جو مورچي ۾ لڪي ٽنگڙي مان بندوق هڻبي ۽ اڌ ميل ميل تي هڻبي نه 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 تلوار کڻي دشمن سان سينو سيني ۾ ڏئي بيهبو ڪڏهن هيئن جو چڙهي گهوڙي تي ڊڪبو تيئن دشمن جي جماعت جي وچئون وڃي هن جا ڪم لاهيندو اچ فوج جي وچئون. هوڏهون ماڻهو چڙهي اچن، تون تلوارون هڻ، تون هنن تي چڙهي وڃ، وڃي هنن جا ڪم لاهي آ. الله سبحانه وتعاليٰ ٿو فرمائي ته اهي ماڻهو، انهن بدوين ماڻهن کي، مديني شريف جي ٻاهر جيڪي ٻهراڙي ۾ ويٺا آهن، انهن کي ڪو حق ناهي ته نبي سهڻي کان پير پوئتي ڪن. ۽ هاڻي اسان ڇا ڪيون؟ اسان الله جو هي دين قرآن به آهي، نبي سهڻي جو دين به آهي ۽ انهي دين جو مرڪز هتي مسجد اٿو. مسلمانؤ! اسان کي انهي مسجد، قرآن ۽ نبي سهڻي جي دين کان پوئتي نه ٿيڻو آهي. يا هج سڄڻ سان يا ڪر تن جي پچار. هاڻي سڄڻ ته رهيو مديني منور پر انهي جي پچار قرآن ته اسان وٽ آهي نه. نبي سهڻي جو محبت جي جاء مسجد ته اسان وٽ آهي نه، مرڪز انهي جو آهي نه ڀاء. تنهن جي ڪري الله ٿو فرمائي ته اتي اچ ته اهو منهنجو گهر اٿئي. الله شال اسان کي انهن گهرن ۾ انهي قرآن سان انهي نبي سهڻي جي سنت سان گڏجڻ جي توفيق عطا فرمائي. رب ٿو فرمائي ته اهي جيڪي ٻهراڙي وارا آهن مديني جي ٻاهرئون، بدوي، اهي الله جي رسول کان پوئتي ڇو ٿا رهن؟ پنهنجي جان کي پيارو ٿا ڪن الله جي رسول کان. اسان چونداسين اسان کي سيء ٿو ٿئي اسان نماز نه پڙهنداسين. سائين اسان کي هاڻي گرمي آهي جون جولاء ۾ اسان روزو نه رکنداسين. الله اڪبر! توکي هينئر سک، سهولتون، توکي بتيون، توکي بلب، توکي ٿڌا پاڻي، توکي کاڌا پيتا، او خدا جا ٻانها! نبي سهڻي صلّي الله عليه وسلّم جن جي صحابه کي جنگ تي ٿا وڃن، جهاد ڪرڻ ٿا وڃن، کاڌو پيتو ختم ٿي ويو، چي وڻن جا پن کاڌاسي، پوء ائين پيا پيٽئون ويهون جيئن ٻڪريون ڦينگڙي لاهينديون آهن، پوء خدا جي قدرت هي، اهو جيڪو علائقو اٿو ينبع جو، مديني منور جي ڀرسان، چي اتئون پيا اچون، هيئن جو سمنڊ مون الله تعاليٰ مڇي اڇلي، او وڏي مڇي هي، چي ته 28 الائي 27 ڏينهن کاڌي سي، ان جي پيٽ ڇو جا ٻه ڪنڊا رکي هيئن پاڻ ۾ ملائي، اڀا ڪري بيهارياسين هن بانس جي لڪڙن وانگر. ماڻهو اٺ تي چڙهي هيٺون ٽپي ويو. جي ايڏي مڇي الله ڪڍي ڏني سمنڊ مون، اها کاڌي سي، نه ته بک جو حال اهو جو وڻن جا پن روڙي پيا کائون. هاڻي ٻڌاء ته تو اسان کي اهڙي بک آهي؟ صحابه آهن، هڪڙو صحابي آ غريب، نماز تي نٿو اچي، حضور سائين فرمايو ته نماز تي ڇو نٿو اچين يار ڇا ٿيو اٿئي؟ چيائين سائين ڪپڙو هڪڙو آ وڏو، هي اڄ مان پاڻ هيٺ تي ڪري، پٺاڙن تي ڪجهه ڪونهي، پٺاڙا اگهاڙا آهن، رڳو گوڏ ٻڌل آ سٺي، چيائين سائين هي وڏي گوڏ آ، ڪڏهن هيء منهنجي گهر واري ٻڌي ۽ پنهنجو ڪلهن کان وٺي هيٺ پيرن تائين پاڻ کي لڪائي ۽ چپوٽو مٿي تي پائي نماز پڙهندي آ، مان ڪنڊڙيء ۾ لڪي ويهندو آهيان، وري اها وڏو ڪپڙو ماکي ڏئي، پاڻ چپوٽڙو ٻڌي ڪنڊ ۾ ويهندي آ ته سائين مان تو ڏي نماز تي آيو آهيان. تون ته پنهنجي ڪپڙن جو حساب ٻڌاء ته ڪپڙا گهڻا پيا اٿئي گهر ۾. الله اڪبر الله جي نعمت جو حساب کان ٻاهر ٿي ويا جي اوڙي نعمت اسان کي هجي ها نه ته شايد دين کان نڪتا ٽهڙ تي بيٺا هجون ها ۽ هت هيترين نعمتن هوندي پوء به اسان الله جو شڪر نه ڪيون بي شڪري ۾ اسان بيٺا ته الله جي بي فرماني ڪيون الله شل اسان کي سمجهه نصيب فرمائي الله شل شڪر نصيب فرمائي او ادا نعمت وڌيڪ کپئي ته الله جو شڪر ڪر. ۽ شڪر ائين ٿئي جيئن ڪڻڪ هئي نه، جنهن وٽ جريب زمين جو هو ته ابا انهي ڪڻڪ جو ٻج گهڻو وڌو هو انهي ۾، الائي گهڻو پوندو هو مون کي ياد ناهي چڱي طرح، مڻ جريب ۾، ٺيڪ، هاڻي الله جي حڪم سان انشاء الله جڏهن لاب لاهينداسي ۽ اڇو ٿيندو ته گهڻي لهندي؟ 20، 30، 40 مڻ، جيتري به لهي، ٺيڪ، مڻ وڌوسي، الله ٿو فرمائي ته شڪر ائين ٿئي، جيڪو ڏنو ٿمانء، انهي تي چئو الله منهنجو تنهنجي در تي شڪر آ، رب ٿو فرمائي ته ائين وڌائيندومانس جيئن زمين ۾ داڻا وڌندا آهن، پر هيء زمين ٿئي جڏهن مان وڌائيندومانء ته حساب کان ٻاهر ٿي ويندو. هر هر حال ۾ پنهنجي رب جو شڪر ڪجي. الله تعاليٰ جون نعمتون اسان وٽ ڪيتريون آهن يار، اسان وٽ سيء کان ڊپڻ بچڻ جا ٽپڙ، اسان وٽ گرميء ۾ پائڻ جا ڌار ڪپڙا، جي هاڻي وڃون ته اسان جي لاء گرم چانهيون، کير، پاڻي، باهيون هر وقت ٻريون پيون آهن، وري سانوڻ جي موسم اچي، ٿڌا پاڻي، فرجيون گهرن ۾ رکيون آهن، برفون وٺي اچ، هر قسم جي نعمت الحمدلله. الله تعاليٰ ڏنيون اٿو، الله شل برڪت ڪري، پر حضور صلي الله عليه وسلم جن جي ڪو ماڻهو خدمت ڪندو هو، وڌ ۾ وڌ کلڙي هوندي هئي جنهن ۾ راتوڪو پاڻي پيل هوندو هو، انهي مان کڻي اهو پاڻي پيئبو هو، شڪر ڪندا ها الله جو، ٿورڙو کير ملائي وري مٿون کليء جو ٿاڌو پاڻي وجهندا ها، بس سائين ڍؤ ٿي ويا، الحمدلله هاڻي اسان کي ڪيتريون نعمتون آهن، شڪر نه ڪنداسي ته انهن نعمتن جي رڳو اگهه الله تعاليٰ جي حساب ڏيڻ ۾ متان اسان جهنم جا مستحق بڻجي وڃون. الله جي نعمتن جو وڏي ۾ وڏو شڪر نماز اٿئي. الله تعالي جي نعمتن جو شڪر هي قرآن اٿئي. قرآن پڙهه ۽ ٻچن کي پڙهاء. الله تعالي اسان کي هن قرآن پڙهڻ ۽ پڙهائڻ وارن مان ڪري. نبي صلي الله عليه وسلم جن فرمايو، ڀلو اهو آهي جيڪو قرآن پڙهي ۽ پڙهائي. جيڪو قرآن نه پڙهي نه پڙهائي، نبي سهڻو ٿو فرمائي ته تون ڀلو ناهين. ادا نبي سهڻو جو ڀلو نه چئيس ته پوء هاڻي ڀلو دنيا ۾ ڪير ڪندو انهي کي؟ الله جي رسول صلي الله عليه وسلم قرآن وارن کي عزت ڏني آهي. قيامت جو ڏينهن ٿيندو. رب سائين او هيئن ڪٽڪ خلق بيٺي هوندي آدم عليه السلام جي سڀ اولاد انهي جاء تي الله سبحانه وتعالي هڪڙا ٻه ماڻهو گهرائيندو ابا غريب هوندا. زال ۽ مڙس. پوء انهن کي رب سبحانه وتعاليٰ جوڙو پارائيندو جنت جي ريشمي ڪپڙن جو. وڏو خوبصورت ڪپڙا هوندا. دنيا وارا انهي ڪپڙي جي رعب ۾ نه بيهي سگهندا. هو غريب پاڻ چوندا ته رب کي ته بم ڪسينا هذا سائين اسان ته غريب هئاسين اسان کي ته بافتو به ڪونه هو دنيا ۾ سائين هي ريشمي ڪپڙا جنت جا جواب ايندو ته باخذ ولدڪم القرآن توهان جي ٻچڙي قرآن پڙهيو چي ها سائين فرمائي ته انهي ٻچڙي جي قرآن جي صدقي توهان کي جنت جا جوڙا ڏنم. مسلمانو جنت جي جوڙن پائڻ جو شوق اٿو؟ توهان کي ملندا توهان جي زالن کي ملندا شرط اهو اٿو ته هنن ٻچڙن کي قرآن پڙهايو. الله شال اسان الحمدلله توهان جي ڳوٺ وارن جي حالت ڀلي آ. قرآن جي تعليم توهان وٽ چڱي آ پر اڃا وڌايو جيئن هيء اسٽيج توهان جي حافظن سان ڀرجي وڃي وري اهي حافظ ٿي انشاء الله شهرن جي مدرسن ۾ اچن وري هڪڙو ڏينهن اهڙو ٿيو ته جاتي توهان جا ٻچڙا پڙهن اتي عالمن جي دستار بندي ۾ توهان ڳوٺ وارا شريڪ ٿيو پوء توهان مبارڪ جي لائق آهيو. الله شال اسان جي ٻچڙن کي قرآن جي تعليم نصيب فرمائي. الله اها توهان کي عزت ڏيندو. ٻيو ته جيڪو ٻچو قرآن پڙهندو ۽ ان تي عمل ڪندو ان جي ابي اما جي مٿي تي الله سائين تاج رکندو سون جو، ان جي روشني سج کان سهڻي هوندي. ٽين عزت ٻچي کي ته قيامت جي ڏينهن الله تعاليٰ قرآن جي عالم حافظ کي چوندو ته تنهنجي جنت ۾ جاء هتي ناهي، مان هتي مؤمنن کي گهر ٿو ڏيان، پر قرآن وارا تون قرآن پڙهندو وڃ مٿي چڙهندو وڃ، جيتري آخري آيت قرآن جي پڙهندين اتي مٿي جنت ۾ تنهنجو گهر آ. عزم ڪيو ته انشاء الله پنهنجي عزت ۽ ٻچن جي عزت قرآن ۾ آ، اسان اهو قرآن حاصل ڪنداسين انشاء الله. تڏهن الله ٿو فرمائي ته اهي ماڻهو جيڪڏهن نبي صلي الله عليه وسلم جن کان بدوي، ٻهراڙي وارا، پوئتي نه رهن، ڇو ته الله جي رسول صلي الله عليه وسلم کان پنهنجي جان به پياري نه ڪن، جڏهن نبي سهڻي سان هلندا، پوء ڪاٿي اڃ لڳندي، ڪاٿي ٿڪ ٿيندو، ڪاٿي بک ٿيندي الله جي رستي ۾، ڪڏهن ڪنڊا لتاڙيندا، ڪڏهن گرميء ۾ پير سڙندا، ڪڏهن سيء ٿيندو، ۽ ڪڏهن دشمنن سان وڃي ٽڪ ٽاڪرو ڏيندا، پوء ڪاٿي مرندا ڪاٿي ماريندا، الله ٿو فرمائي ته قدم قدم تي مان انهن جو عمل صالح لکندومان. هاڻي توهان جيڪڏهن نيت پنهنجي ڀلي ڪري آيا آهيو نه اڄ، يقين ڄاڻيو ته هن قرآن جي جلسي ۾ رڳو ڳوٺ کان نڪري هن زمينڙي ۾ اچي ويٺا آهيو نه، انشاء الله توهان جي قدم قدم تي الله توهان جي لاء اجر لکندو. پوء هاڻي ٻڌاء ته سودو مهانگو آهي اهو اسان کي؟ پوء عزم ڪر نه ته پنج وقت انشاء الله مسجد ۾ ويندم ۽ هي به عزم ڪر ته پنج وقت سنڀالي پنهنجي گهر واريء، پٽ ۽ نياڻي کي گهر ۾ نماز پڙهائيندم. الله تعاليٰ ڪڏهن به ڀلارن جو اجر نه وڃائيندو آهي. جيڪا خرچ خرچ ڪندا، ننڍو يا وڏو خرچ ڪندا، جڏهن به ڪو سفر ڪندا، الله انهن جو اجر لکندو ۽ الله تعاليٰ انهن کي سهڻو بدلو ڏيندو. الله تعاليٰ وما ڪان المؤمنون لينفروا ڪافة مؤمن سڀ جو سڀ نڪري ڪونه وڃن ها، پر مؤمنن مون ضرور چونڊ ڀلا ماڻهو، سياڻا سيبتا ماڻهو، اهي وڃن ۽ وڃي دين جو علم سکن ۽ موٽي اچي وري پنهنجي قوم کي هدايت ڪن، پوء الله ٿو فرمائي ته يقين ڄاڻيو ته قوم ڪامياب ٿيندي. تنهنجي ڪري ادا! ٻارڙن کي قرآن سڀنين کي پڙهائبو، پر قرآن جا حافظ ۽ عالم جيڪي هوشيار ڇوڪرڙا هوندا اهي ڪرائبا، پوء الله ڪندو انشاء الله انهن جا ٻئي جهان ڪامياب ٿيندا. دعا آهي ته الله تعالي اسان کي حق سچ جي واٽ تي هلڻ جي توفيق عطا فرمائي. الله شال اسان کي قرآن ۽ سنت جي رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي. جن ٻچڙن اڄ قرآن پڙهيو آ الله تعالي انهن سميت اسان سڀني مسلمانن جي ٻچن کي قرآن جي علم ۽ نبي سهڻي صلي الله عليه وسلم جن جي سنت جي علم سان نوازي. واخر دعوانا ان الحمدلله رب العالمين.